بسم اللہ الرحمن الرحیم۔ وشی ماہ رمضان ءَ من مالک بلوچ نیمگا چی شمارا وشی ماہ مئے مراگش ءَ وش اتک کنیں۔ گلی چاروکاں، اللہ پاک شمئے روچگانا، سجدہانا، نمازانا، زکاتانا، نیکیانا اور نی اعتکافانا، ہر چرچی کہ اعتکاف نشتا، اللہ پاک قبول بفرمائنی، یعنی ہر دعائے قبول بفرمائنی۔ آمین ثم آمین۔ منی سوال ما دعا بکنیتا۔ گلی چاروکاں، انچو کہ ما زانی آخری عشرہ، بزاں کہ اے انچیں، اے ہما عشرہ کہ اے مارا دوزخ ءِ آساں چی بچائینی۔ اللہ پاک ءِ کرا دعا بکنیں تاں اے عشرہ وتی دستاں چی بیدے کہ ما روگا میلیں۔ انچو کہ ایشی زی مئے عالم ءَ گپ کو کہ تاک شپانی ما بیدے کہ شواز بکنیں، آنی توکا شری سرا عبادت بکنیں کہ آخری موقع ایں وترا دوزخاں چی و وترا خدائے قہراں چی، خدائے عذاباں چی دیر کنگے۔ بلکنا مئے دستاں چی غلطی بیتگاں، بلکنا مئے دستاں چی پورے سال ءِ توکا چی خامی بیتگاں کہ اللہ پاک آیاں چی ناراض اور آئی جست باز سخت ایں۔ تو بیدے کہ مئے آخری عشرہ ءَ پورا بھرپور اشی فائدہ بزیری، اشی فضیلت ءَ حاصل بکنی، پرچی کہ من چو زانی حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ روچیں۔ حضرت علی رضی اللہ، مرچی مئے سرحال ہم ہمیشی اور حضرت علی رضی اللہ تعالی عنہ کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ ناکوزت بیتا و آئی داماد ہم بیتا و حضرت علی رضی اللہ تعالی عنہ ءِ بابت ءَ روایت ایں کہ 13 سال عمر ءَ آئی ءَ اسلام قبول کتا۔ و اسلام ءِ توکا پہلا زہگی بیتا کہ آئی ءَ اسلام قبول کتا، مطلب اولی زہگی۔ پدا آئی ءِ رند نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وت وتی دستاں گوں آئی تربیت کتا، آئی لوگا آئی پرورش بیتا۔ تو مرچی مئے سرحال ہم ہمشی اور دیمترا مارا اشی سرپدی داں عبدالسلام، نی ما رویں عبدالسلام ءِ نیمگا۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انا انزلناہ فی لیلۃ القدر، وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ صدق اللہ العلی العظیم۔ گلیں چاروکاں، مرچی 21 مراگشے گونا شمئے دیما ساڑی انت۔ انچو شما زانے کہ مرچی 21می روچگ انت۔ یقین بزانے کہ ہچ بھی خبر نہ کپیں کہ روچ چے وڑا گوزگایاں۔ ما انچو لگی کہ بلکہ مرچی مئے پہلا ہفتگی مراگشے، بلے خبر نہ کپت کہ 20 روچ گوستاں، ہچ بھی خبر نہ کپت۔ چونچہ کہ آخری عشرہ توکا ما داخل بوتگیں۔ انچو مالکہ ہمے گپ کو کہ آخری عشرہ توکا بایدے ما تاک راتانی تلاشا وتی یک شپے بھی عبادت ءَ روگا میلے۔ انچو کہ یک روایت توکا کئیت کہ جب رمضان مئیگا چہ پیسرے امتانی سرا فرض بوتا تو آیانی عمر ہزار ہزار سال بوتا، آیانی عمر ہزار ہزار سال بوتا، لیکن مئے عمرا بچار چکا ہے میکسیمم 60، 65، آ کسے اگر ہیلتھی لائف گزارینگ ءَ، اسپیشلی پاکستان چہ ڈنا، پاکستان ءَ تو ما گوشت نہ کناں کہ کسے ہیلتھی لائف گوازینگ ءَ، بلکہ کسے ہستے جو ہستے وتی صحت ءِ خیال ءَ ایر کا، بلے ترا خبرے اسپیشلی ما کراچی والا جو ہستے، چون اے مئے روٹین۔ تو اسپیشلی ما ڈنے مردماں دیستا، تو فارنرانے کہ آنی لائف جو ہستے 100 سال ءَ چہ گیش آں۔ تو ہمے مطابق جب صحابی رسول کہ اللہ نبی را جست کن کہ اے اللہ نبی کہ نی جو شمیگا چہ گوستگیں امت بوتگ، یعنی ہزار ہزار سال بوتا عمر، لیکن نی جو مئے امت محمدی پیدا کہ ایشانی وا عمر چند سال ہے؟ تو اللہ نبی فرمائنیت کہ جی ہو، بلے ایشانا کہ من انچیں شپے نصیب کنگے ہیں کہ آ شپ 1000 سالا چہ بہتر ہے۔ یک انچیں شپے ما نصیب کنگے کہ آئی توکا اگر تو عبادت کو، ترا اللہ تعالی 1000 سالانی نیکی دنتے اور آ شپ 1000 سالا چہ بہتر ہے، تو آ شپ تاک رات شپے۔ من نزانے کہ 21 ہے یا 23 ہے یا گوشے کہ 25 ہے، 27 ہے، 29 ہے، کہ ایشاں چہ کجام شپ اللہ تعالی جستے میں تاک رات ہے یک بشارتے لکھتا، بلے ہمشے کہ ما وتی شپا انچو خالی روگا میلیں، ایشاں عبادت ءَ بگوازینیں، بلکہ یک انچیں ادائے اللہ تعالی دوست ات، اللہ تعالی ہمیں بخشش کت، پرچا کہ تہجد، اسپیشلی تہجد گوشاں کہ اللہ تعالی یک لاڈلی عبادتے کہ اللہ تعالی تہجد ءَ کدی بھی جو استے، تہجد ءِ تہا اللہ تعالی کدی وتی بندہ کوئی بھی دعا رد نہ کن۔ سرا چہ ابید مالکا ما کمو مرچی باندے سچویشن بابت گپ جناں۔ جی، جی، یک باز شاکنگ چیزے منی دیما آت کہ ما بازارا شتاں کمو۔ ما منی جند، ما بلکہ شما مارا اگر چارتگاں پیشتر کہ ما پہلا رمضان چہ ریکویسٹ کنگے مردمانی گونا کہ وتی کش گورے مردمانی نیڈیانی خیالا بکنے۔ امانی، اما دست گٹاں بایدے آنا بچارے۔ امانی گسا شما گوشے کہ دبوج نے، سعور نے، آنی تی چمشانک بدے آنی کرا، آنی بچارے کہ کئے ضرورت مندے۔ جی۔ تو مئے بلکہ سوشل میڈیا بی بی ہر جاگہ بی، ہر جاگہ مارا ہمے ظاہر بوتا کہ مئے قوم سک جست بزگی۔ سک شدیکے، مئے کرا ہچ نیست، لاک ڈاؤن جلدی پچ بی بی، جلدی مئے کاروبار پچ بی بی، جلدی مارا چیزے برسی۔ بلے یک کسانیں ریلیفے جب ملے مارا گورنمنٹ ءِ نیمگا چہ، ما صرف بازارانی رشاں چارگا آں کہ ہما قوم ات، اور ما نیوز ءَ وانگا اتاں کہ 3 ارب ءِ شاپنگ کتا اے مئے 4 روچ ءِ تہا مئے قوم ءَ۔ اے صرف سندھ ءِ ما گپ کنگا آں۔ تو مطلب ما بچارے کہ اشی مطلب ہمیش کہ مارا اللہ تعالیٰ داتا، ما وتی کش گورے مردمانی جان بوجھ کے خیال ایر نہ کنیں، ما جان بوجھ کے وتی غریب طبقہ ءَ جستے اگنور کنیں۔ چش کنگی نہ اشی، اسپیشلی بابرکت ماہ ءَ مارا المی ما فائدہ چست بکنیں۔ کسا را ما شدیکا میلیں۔ جی مالکا۔ جی، ایشان چہ ابید، عبدالسلام تو شری گپے کو۔ ایشان چہ ابید من گلی چاروکاں گوشگ لوٹاں کہ من کہ نیوز ءَ، ویسے من نیوز نہ چاراں، من باز کم چاراں، پرچا کہ من نیوز چاراں، من دماغ انچو بی کہ دنیا ختم ہے، بس ختم ہے۔ گڑا من باز کم نیوز چاراں، بلے ہما وہدا کہ منی چم کپاں اے گپا، تو من گنداں کہ بازارے توکا جو جنین، خاص کر جو مئے جنین آدم روگا یاں، وتی چکانا، نماسگانا، کڑاسگانا، چڑاسگانا، سجینانا وتی گوما برگا یاں گوں۔ مطلب اگر شما بازارا روگے، اگر اے وبالے مئے سرا اتکا، کرونا ای، بزاں کرونا وائرس ای، ایشی توکا سوشل ڈسٹینس کمو المی ایں۔ شما پرچا سرپد نہ بے؟ اور عبدالسلام، منی میتگے مردم خاص کر ای، انی ما وتی میتگا گندگے، انچو کہ میتگے اگر آئی مردمے سوچ اشی گڑا دگرانی سوچ چی ایں کہ دروگی۔ اے بیماری نے، اے دروگی۔ شما وت بو سوچے، یک ملکی توکا، نہ کہ اے ملک بلکہ دگہ ملکے توکا پورا این جو کاروباری سسٹم یا بند بیتا۔ سجیناں چی زیادہ فائدہ ملک را کاروباری سسٹم چی کپی۔ آ بند بیتا، ایشی مطلب چیزے وا ہستی نا کہ اکری بلائی وبالی یک گورنمنٹ وتی سر داتا۔ مزنیں مزنیں ملکاں چو آیانی آ جو استی تجارتی لحاظاں چہ باز بہترین آ، آیاں وتی تجارت بند کتگاں۔ گڑا گلے چاروکاں اگر شما بازار رویتا، خاص کر جنین آدماں، منی گواراں، منی ماتاں، منی نشاراں، شما کہ بازار روے، کوشش ہمے بکنے کہ سجے لسٹے ببنائنے، چنٹو منٹو کنٹو ہرچی شمارا جو استی گد پوچ گرگی ہیں، سجے لسٹے ببنائنے، یعنی سائزا ببرے، یعنی کوشانی سائزا ببرے، پدا بازار برو، یکی مردم برو مالکا، مطلب تو وتی گنا اور وتی پورا جنریشن تو رسک توکا مان کنگے۔ بالکل، ترا ہچ خبر نہ۔ پدا مطلب تو رشا چہ علاوہ، مارکیٹ رشا چہ علاوہ تو کسے را بھی نہ گندے کہ مطلب ایس او پی پابندی کنگے، تو کسے را بھی نہ گندے کہ آ احتیاطی تدابیرانی انہوں اور درتا۔ ماسک تک اشانی کس کس ہرکا وتی وڑا جو استے، اما ہمیں ابرا حیرت کنا کہ اما عوام کہ اشی کرا ہچ نہ بیتا ورگا، لیکن یکدم شمے واسطہ شوق شمارا ہمیں زیادہ فکر ہے کہ مارا عیدا چے گورا کنگی، اے فکر نہ کہ منی کشا مردمی اچ، منی پڑوسی ورگ وارتا ہے نہ وارتا۔ نہ، بے شک، اے فکر منارا بھی استی کہ من عیدا چے گورا کنگی، خیر۔ منی حسابا مالکا جو استے اے یعنی وبا دوران باید کہ ما، منی دلا ما یا رندے مسوچی، باندے مرچی باندے بسوچی۔ مرچی باندے بسوچی، بلے گلی چاروکاں بس یک کسانی دزبندی ہما وعدہ کہ شما باز بچہ من انگا تک بازارا نہ شتگاں، یقین کنے جو گو دیر بیتگاں، ہمے دوچائینتگاں، ابھی میتگے توکا دوچائینتگاں، ہمشہ ما عیدا انشاءاللہ گورا کناں۔ گڑا ما ہمے گوشگاں کہ شما کوشش ہمے بکنے کہ ہما وھدا شما بازارا رویتاں، وتی چکاں ہم بریتاں۔ یک کسے بروتی بازارا، اگر آئی را شاپنگ کنگی، بالکل۔ صحیح، دومی روچا دومی کس بروتی، بلے یک لوگاں چی یک کسے در بیتی۔ اے شمے واسطہ المی سیفٹی، اور سیفٹی ضروری۔ خدا نہ خواستہ لوگے چکا را اگر خدا نہ خواستہ اے بیماری لگیت، گڑا بزاں کہ سجی فیملی وبالے توکا کیت۔ بالکل، درا اثرمند باں اشی اچے، بالکل۔ ما مئے لیکچر باز بیت، من نکلا نی مارا وتی سرحال نیمگا۔ زبردستی لیکچر ہی دا۔ مئے بایدیں مئے قوم راج گپا سرپد بی بی کہ یک مذاقے نہ، وبایا بایدیں ما سیریس بزیریں کہ مزنیں مزنیں سپر پاور ایشی چی اثرمند بیتگا، مئے کرا فیسلٹی نیست، ما چے وڑا ایشی علاج کنیں۔ بلے چاروکاں ما کہیں وتی سرحال سرا کہ مرچی 21 رمضان، مرچی 21 رمضان شما گوشے کہ اہل ایمان واسطہ، اہل محبت واسطہ یک یوم سیاہ روچے، یک انچیں روچے کہ مرچی شیر خدا علی المرتضی جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ مرچی شہادت روچ انت۔ ہما علی کہ شمے باریا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانیت کہ من کنت مولا فہذا علی مولا۔ ہما علی کہ شمے بابتا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانیت کہ من علم شہراں و علی منی دروازگے۔ ہما علی کہ شمے چم کعبہ ءَ پچ بیتے، ہما علی کہ شمے پرورش دو جہان سردار وت کنتے، ہما علی کہ خیبر گیٹا یک دستے گنا اکاڑینی۔ ما ہمکا واجہ تعریف بکنیں، منی کلا مئے پورا زند ختم بی، بلے واجہ توصیف و ثنا ختم نبا کہ واجہ اسلام تاریخ تا چی وڑے کرد بوتا، واجہ اسلام تاریخ چی وڑے شجاعت بوتا، آئی بہادری مثال، آئی وفاداری مثال۔ پرچا کہ اگر یکے تربیتا دو جہان سردار بکا گڑا آئی ما چی آئی توصیف کت کنیں؟ بلے ما لوٹیں کہ مرچی واجہ شانہ گپ بجنیں، واجہ کہ حالات زندگی بابتا گپ بجنیں، واجہ شہادت باری بابتا گپ بجنیں، آئی زندہ چہ مارا چی سکین رسی ما آئی بابتا گپ بجنیں۔ انچو کہ شما زانے کہ ما امروچ وتی گنا جتا جتا سرحالے گنا اور اور ما وتی گنا یک عالم دینی ہم وتی گنا ساڑی کنیں اور ما لوٹیں کہ ما چہ سرپدی بزیریں۔ تو انشاءاللہ بریکا چہ پد مئے گونا عالم دینی ہم مئے گونا مرچی ہمراہداری کنتے و ما آئی چہ ہم سرپدی زیریں، بلے آئی چہ ابید مرچی مئے گونا حافظ طاہر خراسانی مئے گونا ہمراہداری کنگے۔ طاہر چونے شما بس جوڑے؟ السلام علیکم۔ طاہر یک باز شریں نعت خوانے و شما گوشے کہ طاہر یک طالب علمے ہم، اور مارا انشاءاللہ وتی وشے توارا و وتی سوجاں گوں انشاءاللہ مرچی مئے مراگش ہمراہداری کنگے۔ جی، بالکل۔ طاہر بلا شمئے روچگ چون گوزگیں، شمئے بیستی روچ چون گوستا؟ الحمدللہ، الحمدللہ۔ سجہیں سے پیسرا تو ما وش نیوز ءِ کاوش ءِ جستیں باز منت واراں کہ آئی یک رندے پدا مارا اے جستیں موقع دا کہ ما ادا اتیں۔ اللہ ءِ حبیب ءِ، اللہ ءِ اور آئی جستیں بندگانی جستیں ما ثنا و توصیف کنگ ءَ۔ بے شک۔ اور آئی چہ بعد انچو تو جست کو روچگ ءِ حوالہ ءَ تو انچو شما ہبر کنگ ءَ تے روچگ انچو گوزگ ءَ، شما یقین کنے خبر نہ کپگ ءَ کہ چہ پیم جستیں مرچی 21واں جستیں روچگ اتکا، لیکن اللہ تعالی ہمشے مارا ہمت بداں کہ ما روچگ ءَ جستیں وتی صحت ءِ ساتھ جستیں بداریں اور اللہ تعالی ما توفیق بداں کہ روچگ ءِ حالت ءِ توکا وتی نماز ءَ جستے بوانیں، وتی عبادات ءَ بکنیں۔ بے شک۔ اور بے شک باز مرچی باز جستیں، باز غمیں یک روچیں جستیں مسلمانانی اور مسلمانانی عالم ءِ سرا۔ بگوش کہ تئی من کلا سرحال ءِ سرا کمو رندا گپ جنیں، من لوٹاں کہ تو پر وتی وشیں توارا گوں مارا چیزے اش بکنائینے، اور انشاءاللہ اے چہ پد سرحال ءِ سرا کاں انشاءاللہ۔ اللهم صل على سيدنا محمد۔ تیری شان اماں نوال ہو، تیری شان اماں نوال ہو، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ، تیری شان اماں نوال ہو، اللہ جل جلالہ۔ تیرے نام پر میرے خدا، میرا دل فدا، میری جان فدا، میری روح کی ہے یہی غذا، تیرا نام لب پہ رہے سدا، تیرا نام لب پہ رہے سدا۔ میں پڑھوں لکھوں یہی باوضو، میں پڑھوں لکھوں یہی باوضو، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ، تیری شان اماں نوال ہو، اللہ جل جلالہ۔ جو حساب روز حساب ہو، میرے دائیں ہاتھ کتاب ہو، نہ سوال ہو نہ جواب ہو، میرے لب پہ نعت جناب ہو، میرے لب پہ نعت جناب ہو۔ میں رہوں حضور کے روبرو، میں رہوں حضور کے روبرو، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ تیری شان عما نوالہ، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ۔ یار، باز وش، باز وش۔ اللہ تعالیٰ تئی آواز ءَ مزید برکت بدنتے۔ انچو کہ طاہر، ما انچو کہ زانیں مرچی شما، مئے سرحال ءَ شما سرپد بوتے۔ ما لوٹیں کہ لہتے شما ہم چمشانک بدے سرحال ءِ سرا کہ مرچی شما گوشے کہ اہل محبتانی واسطہ، اہل ایمانانی واسطہ یک یوم سیاہ روچے کہ مرچی شیر خدا مشکل کشا ءِ مرچی شما گوشے کہ شہادت ءِ روچے۔ شما چی گوشے بابت ءَ مرچی واجہ شان ءَ شما چی بیان کنا؟ کالر مائک نہ اچھا، چلے؟ کالر مائک است۔ Collar mic. صحیح۔ امام احمد بن حنبل فرمائنی ایک روایت ءِ توکا کہ ہمینچو روایت حضرت علی ءِ بابت ءَ استاں، ہمینچو فضائل حضرت علی ءِ بابت ءَ استاں، کوئی صحابی ءِ بارہ ءَ نیستیں۔ بے شک۔ اور امام مسلم وتی کتاب ءِ توکا، صحیح مسلم ءِ توکا 240 حدیث نمبر ءَ، آ حضرت علی ءِ شان ءِ توکا ایک حدیث کاری، آ گوشی کہ حضور صلی اللہ علیہ وسلم فرمائنتا، علی ءِ گوما صرف مومن محبت کن۔ واہ۔ اور علی ءِ گوما بغض صرف کافر ایر کن کت کن۔ بے شک۔ تو مومن اور کافر ءِ پہچان محبت علی ایں۔ واہ، سبحان اللہ۔ ایشی ءَ چہ مستریں جو استیں کوئی فضائل کسے بے کت نہ کن۔ اور مولا علی شیر خدا انچو کہ گوہار گوشگ ءَ ات کہ حضور صلی اللہ علیہ وسلم، حضور صلی اللہ علیہ وسلم آرا وت پالتا۔ بے شک۔ حضرت ابو طالب انچو حضور صلی اللہ علیہ وسلم ءِ خیال ایر کتا، انچو حضور صلی اللہ علیہ وسلم آئی ءِ بچک حضرت علی المرتضیٰ ءِ جو استیں خیال ایر کتا۔ سبحان اللہ۔ اور چکانی توکا سجاں چہ پیسرا آئی ءَ اسلام قبول کتا۔ یہاں تک کہ یک روایتے کہتے ہیں، حضرت عباس فرمائنی کہ اسلام ءِ اسٹارٹنگ ہما ٹائم جد و جہد کنگا بی حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تو سئے مردم بے ہما ٹائم آیانا نماز وانگا ما گنداں۔ یکے بی حضور صلی اللہ علیہ وسلم وت، دومی حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، اور سیمی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ تو اے ہمے چیزا ثابت کن، درساں چہ پیسرا اسلام ءِ آروک جو ہستیں، حضرت علی المرتضیٰ بوتا۔ بے شک۔ پدا بازیں انچیں کفر و اسلام ءِ معرکہ بوتگاں، آئی ءِ توکا کوئی بھی انچیں جنگ نیستیں جو حضور صلی اللہ علیہ وسلم ءِ گوما حضرت علی شریک نہ بوتا، کوئی انچیں سفرے نیستیں جو حضور صلی اللہ علیہ وسلم آئی ہمراہ نہ بوتا۔ واہ۔ یک صحابی، سوائے یک جو استیں جنگے حضور صلی اللہ علیہ وسلم ءَ وت آئی ءَ را جو استیں منع کتا بوتا غزوہ تبوک ءِ موقع ءَ۔ اے ہما جنگے جب حضور صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اے جنگ ءِ توکا صرف مسلمان شرکت کن کت کن، منافق جو بھی ایشی توکا شرکت نہ کن۔ حضرت علی را حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم آ مدینہ ءِ توکا ایر کن، چیئے کہ ہما ٹائم نوک نوک اسلام ءِ ترویج بیگا بی، تو منافق اودا باز بیاں مدینہ ءِ توکا۔ انچو مکہ ءِ توکا مشرک باز بیاں جو اسلام ءِ واسطہ خطرہ بیاں۔ انچو مدینہ ءِ توکا جو استیں منافق باز بیاں، مطلب مسلمانانی روپ ءِ توکا جو استیں آ غیر مسلم بیاں، منافق بیاں انت آ۔ مطلب مسلمانانی کپا گوشے کہ مسلمانی، بلے کافرانی کپا رواں کہ گوشے کہ ما اشانی مذاق اڑائینگے جو قرآن ءَ بھی لکھتا۔ ہمے جو استیں حضور صلی اللہ علیہ وسلم حضرت علی را داری کہ مبادا اے پیم مبی کہ منافق حملہ بکناں چکانی سرا، زالبولانی سرا، تو ہمدا بہ بی۔ تو حضرت علی، جب حضور صلی اللہ علیہ وسلم جب اے فیصلہ کاں، تو حضرت علی ہما ٹائما آئی چما چہ ارس تر کے کہ آقا ما انچے کوئی جنگے نہ بوتا، انچے کوئی سفرے نہ بوتا کہ تئی ما اور بوتا ما بیاما۔ تو منا یل دے گئے چکانی جو استیں واسطہ، زالبولانی واسطہ۔ تو حضور صلی اللہ علیہ وسلم فرمانی، منی گوما تئی مثال انچوشیں انچو موسیٰ واسطہ ہارون بوتا۔ اللہ اکبر۔ حضرت موسیٰ علیہ السلام جب اللہ تعالیٰ آئی توار کتا کوہ طور سرا، تو پشتا حضرت ہارون علیہ السلام وتی جو استیں نائب کتگے یل داتگے، تئی دگہ منی مثال انچوشیں۔ واہ واہ۔ حضرت سعد بن ابی وقاص، جو کہ باز مشہور صحابی ہیں اور فاتح ایران ہیں۔ ایران ہمے صحابی ءَ فتح کتا بوتا۔ ہمیشی سئے انچیں فضیلت حضرت علی را گون ہیں کہ ما رشک کنیں آئی سرا۔ اللہ اکبر۔ کہ چوشیں اشا چی یک فضیلت بھی مارا گون بوتنے تو مئے بیڑا ہی پار بوتگا۔ واہ واہ۔ سجاں چہ پہلا فضیلت اشیں کہ غزوہ خیبر موقع ءَ حضرت علی، حضور صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ باندا، خیبر یک قلعہ بوتا، بازیں قلعہ بوتا خیبر توکا، یک جو قلعہ بوتا، یہ توکا مرحب دگہ عنتر بوتگا، یہ برات مرحب دگہ عنتر۔ تو آ قلعہ فتح بیگا نہ بوتا، تقریباً 3 ہفتہ گوستا ہے آئی چیزا۔ مسلماناں سئے رندا حملہ کتا۔ تو قلعہ فتح نہ بوتا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم یک روچ فرمائنتا کہ ما باندا ہما شخص دستا یہ علم دیاں، علم ہما کمانڈر دستا بی ہمیشہ، جو جھنڈا بی جنگ کمانڈر دستا بی، جو کہ آ لیڈ کنتے اور آ ہما مردم بی جو کہ اللہ اور رسول گما محبت کا اور اللہ اور آئی رسول آئی گما محبت کنا۔ تو درو صحابہ کرام جستے ہمیں تردد توکا بیاں، شاید منی نام بی بی، شاید مئے نام بی بی۔ حضرت عمر فاروق بیان ہے کہ ما تو ہمیں سوچتا بوتا کہ باندا منا پورا پورا شپ واجہ نہ وپتا۔ نہ وپتا۔ جی، جی۔ کہ منا جستے علم جستے منا ملی۔ دومی روچا حضور صلی اللہ علیہ وسلم درا جمع کن صحابہ کراما۔ گوشی علی کجی؟ اللہ اکبر۔ تو صحابہ کرام گوشا کہ آئیا آشوب چشم جستے مرض توکا مبتلا ہے۔ تو حضرت علی توار کنگ بی، حضور صلی اللہ علیہ وسلم وتی لعاب آئی چمے توکا جان۔ اللہ اکبر۔ تو حضرت علی جستے، حضرت علی را پر جھنڈا دا، علم دا کہ برو جستے حضرت علی پدا خیبر فتح کان چو واجہ عبدالسلام گوش گیا۔ اور دومی جو فضیلت ہے حضرت علی ہے۔ دومی فضیلت، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آ جو استیں فرمائنی تھے کہ حضور صلی اللہ علیہ وسلم خم میں جو استیں مقام سرا حجۃ الوداع چہ واپسی آ۔ غدیر خم۔ غدیر خم۔ تو اودا فرمائنی کہ جو استیں ہمائی مولا جو استیں منو، ہمائی مولا علی۔ اللہ اکبر۔ اور اشی چہ پیسرا حضور صلی اللہ علیہ وسلم باقاعدہ چیئے کہ بعضے مردم ہستن جو مولا ہے، آ مطلب آ شاید سرپد نبیاں صحیح طریقہ ہے۔ مولا سہ معنی استعمال بی۔ یک مولا ہمشی غلام استا استعمال بی، جیسے کہ حضرت زید بن حارثہ، آئیے بابتا کہتے مولا رسول اللہ، حضور صلی اللہ علیہ وسلم آ غلام بوتا۔ یک معنی تو غلام بوت مولا ہے، صحیح ہے۔ انچو حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ، آ بھی حضور صلی اللہ علیہ وسلم جو استیں غلام بوتا۔ صحیح ہے، آئی بارہ بھی مولا رسول اللہ۔ حضرت بلال حبشی جو استیں نام پیسرا مولا ابی بکر، حضرت ابو بکری جو استیں آ غلام بوتا، حضرت بلال حبشی، انچو مولا۔ یک تو معنی غلام کہتے ہیں۔ دومی مولا معنی جو استیں مددگار کہتے ہیں۔ فإن اللہ هو مولاه وجبریل هو صالح المؤمنین۔ حضور صلی اللہ علیہ وسلم را جو استیں فرمانک بیگے کہ تو وتی اے اسٹینس سرا جو استیں برقرار ببو، تئی جو استیں مددگار، تئی جو استیں ترا کمک کنوک، آ جو استیں سجائیں چہ پہلا خدا ہیں۔ آئیے جو استیں فرشتہ ہیں اور مومنین ہیں۔ بے شک۔ اور سیمی جو استیں جو مولا مطلب ہے سرپرست ہے۔ ادا مولا جو استیں معنی سرپرست پیدا کی، چیئے کہ حضور صلی اللہ علیہ وسلم اے تمہید بندی غدیر خم توکا کہ النبی اولی بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، کہ نبی جو استیں شمے درا مومنان تی سرپرست ہیں۔ سرپرستی اے مطلب ہے کہ آئیے واسطہ شما جان، شما وتی جانا نشاور پہ کنے۔ ادا جو استیں اولی ہمیں مطلب ہے، ادا جو مفسرین کرام زرتا۔ اور آئیے جو استیں جو جنین استاں درا مئے ماتا امت ہے۔ صحیح ہے۔ تو اے آیتا فرمائنی تو جب وانی تو پدا صحابہ کرام جست کاں کہ من شمارا وتی جانا چہ عزیز نیاں؟ اللہ اکبر۔ تو درا صحابہ کرام گوشاں، آؤ تو مارا عزیز ہے۔ چی من شمارا رب درو احکامات جو استیں نہ رسینتگاں؟ اشی رسینتگاں۔ گڑا صحیح اشی منی ابرے سر شمارا یقین ہے، تو ہمائی من مولا ہے، ہمائی علی مولا ہے۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہمائی من مولا ہے، ہمائی مولا ہے۔ یہ ہمیں موقع بھی حضرت عمر فاروق، حضرت ابو بکر صدیق پات کایاں اور حضرت علی را مبارک باد دیاں کہ تو میں درا مسلمانانی مولا ہے۔ واہ، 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 سبحان اللہ۔ تو آئیے شان جو استیں ما چی بیان بکنے، انچو ما تو پیسرا ترا گو کہ تقریباً فضائل توکا درستاں چہ زیادہ فضائل جو استیں حضرت علی ابن ابی طالب جو استیں فضائل استاں۔ اور یک دیگ حدیث استیں کہ ہمیں بارہ جو استیں حضرت حضور صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ تئی مثال منی گما انچوشیں، انچو جو استیں موسیٰ ہارون گما بوتا، لیکن منی بعد کوئی نبی نیستیں۔ منی بعد کوئی نبی نیستیں۔ اے جاگہ جو استیں حضور صلی اللہ علیہ وسلم ہمیں ابر فرمائن تھا اور بالکل خاتم النبیین بیگے جو استیں باقاعدہ دعویٰ کتا ہے دا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم چہ بعد جو استیں میں بھی ہمیں دعویٰ ہے، میں ایمان ہے جو استیں کہ حضور صلی اللہ علیہ وسلم بعد جو استیں کوئی نبی بیتیں۔ فضائل وتی جاگہ ہیں، صحیح ہے، اور برکات جو استیں تورا صحابہ کرام ہیں، آ وتی جاگہ است۔ بلے چاروکاں، شما اشکو کہ مرچی مئے سرحال و جاری و ساری، شمئے اسکرین دیما المی یک نمبر کہتے ہیں، نہ پیدا کہ انشاءاللہ کم دیر تو کا نمبر کہتے۔ کوشش بکنے اگر شما جستے کنے، ہمیں سرحال ریلیٹڈ اگر لاتے جست بباں تو انشاءاللہ انگا مزید گپ پچ بینتے، انگا مزید مارا سرپدی رسیتے۔ پرچا کہ ما منی کلا پورا مایا تقریباً ہرچ مسئلہانی جواب داتگاں، ہرچ مارا مسئلہانی کوشچنانی کال اتکگاں تو ما پہ شری ءَ، پہ شر سرپدی ءَ شمارا ما جواب داتگاں۔ بلے بایدے کہ اگر ہمے سرحال سرا، اگر ہمے سرحال سرا شما گپ جنے اور ہمے سرحال ءَ مزید پچ کنے، بچا، کمو ما یک گپے جناں کہ مئے کرا نفرت باز پھیلتگاں۔ نفرت انچو پھیلتگاں کہ ما مروچی محبت ءَ شما گوشے کہ گژنگے کہ مارا یک جاگہ چہ کسے دوست بداری، کسے مئے گونا شیرکنیں ہبر بکن، کسے مارا واہ واہ بکن، کسے بگوشی او تو صحیح ئے من جکاں کمو۔ تو انچیں کوشچن بہ بی، انچیں گپ بہ باں کہ مئے نفرت دور بہ باں، مئے محبت بہ بڑاں۔ بالکل عبدالسلام، مئے نفرت دیر بہ باں، مئے محبت گیش بہ باں۔ گڑا چاروکاں ادا مارا گوشگ بہ کہ وہد اتکا کسانیں بریکے، بریک رند پدا شمئے دیما ساڑی بیں، مئے گون بہ بیتاں۔